از امیرالمومنین صاحب اینا معلومات گرفتن که ما چی هدایت میتیم، ما همین وضعیت قرار داریم، زخمی از حد تیر شد، دوا نیست، معالجه نیست، شهیدم از حد تیر شد و این سلاحی که ما به دست داریم به او نمیرسه، ما چه باید بکنیم؟ امیرالمومنین شیخ مولا محمد ما راخون رحمت الله علیه هدایت دادن که شما یک حالتی هستین، یک کسی که دستش در آب است، کسی دستش در آتش است، هر دو برابر نمیشه. شما از علما فتوا بگیرید. باز به مشری مولا فاضل آخون اما کسایی که در شمال بودن از علما فتوا خواستن. فهمیدین؟ فتوا خواستن. این یعنی تسلیمی نبوده، کسایی که را تسلیمی میگن تسلیمی نبوده، این اسارت بود. این اسارت بود. اسارت یک نوع اسارت بود که از دشمن تعهد گرفته شد. نعره تکبیر! د حق لارې مبارزین د طلباو، علماو او مجاهدینو د تلفاتو د مخنیوي او د ځایي سپینږیرو په غوښتنه له عبدالرشید دوستم سره خبرو ته کېناستل. په دغو خبرو اترو کې په دې سلا او هوکړه وشوه چې د اسلامي امارت مجاهدین به خپلې درنې وسلې او زغروال ګاډي تسلیموي او مقابل لوري هم ژمنه وکړه چې مجاهدین کولی شي سپکې وسلې له ځان سره ولېږدوي او خپلو اړوندو سیمو ته ستانه شي. امارت اسلامی قربانی به ما تعلیم داده، فداکاری به ما تعلیم داده. ما اگر غیرت همت اونجا کار گرفته بودیم میگرفتیم، لیکن فقط همینجا تلفات برای ملکی‌ها نشوه، اطفال و میده و زنان و کودکا و بازارها خراب نشه، مردم تلفات نبینه. بارها هم ریش سپیدا میامد ریش بزرگوارا میگرفت، قندوز اندازه‌ای که اونجا ما قوت ما بود، هم دیوالای ما بود، ما در مزار اسیر شدیم، اونجا هم دیوالای ما بودن، اونا هم قصارا کردن. مردم امارت مجبور کردن، مردم مولا فاضل آخونه و بزرگوارا اینجا مجبور کردن که باید شما راه بسنجین که چون که اینا بمباران میکنن همگی ما طلب بشیم، بسته شهرها سوخته میره. بعد از آن مجاهدین هم اقدام از علما فتوا گرفتن.